بسم أبون ودن منفس قدوسن حدا أملاخ أمين. ربع 26 حدار 2025 إتي التولد نقص أيهود أبي الله ملأخت باولوس ناب فيليبي معرف حدا كفقدي 12 كسع 19 جناخي أحواتي اتزبط حن مكرا نمسفح ونجيل أزيو 5 دقمة كتفلتو أدل اللهو اتما أسرتي بكريستوس مخانو أبزولو سفر زبعنياتاتن أبقلاتهم كالوتن تقلتي زبزحو خابتو محوات دما بتما أسرتي أبقويتات أنيعم بزي فرهات قال أملاخ نمنغار أزيوم دفرو قاليوم بغنئن بأسن قاليوم قنا بطبق فقاد نكريستوس يسبكو ولو اتم حدا وغن نطبقنت ونجيل كم اتمدبكو فليطهم بفقري يسبكو اتم حدا وغن قنا أبرئس مأسرتي تأببا كم طولي حسيبهم بغنئنا زي كونس بشارة نكريستوس يسبكو ولو انتاي دائيو انت بمخنيات انت بحقي بزخونا خوينوس كريستوس يسبخ اللمو بزي احقوس اللهو كحقوسون ايه ازد ما بتصالوتكمن بدقف منفس يسوس كريستوس مدحاني كم زخون افلد اللهو قدامي بيتروس معرف حده كفقدي 13 كسع 10 سلازي حقاقو لبخم تعاتيكم إنا تتنقاكم ناتي بمجهاد يسوس كريستوس اترخبوا وتأقا ملؤ تسفا قبرو كم أزوزات ولو دنبر كم تيب زمن دنقرنا كاللخم زقبركم ناي قدم تمنيت أي تقبرو أنا قدوس يمو قدوسات كنو زبل تحف سلازلو كم تأتز تأوعكم قدوس سخاني نسخاتكمون بكل نبراتكم قدوسات كنو نتن نفس وكف بزياد لو ككم قبرو زفرد نسخاتكم أبو إلكم تتوعوا خابكمكم سي أبز زمن قشناتكم بفرحات نبرو كابتي كابابوتاتكم اتقبلكم وكنتو نبراتكم كم بدم اتعابرن رخصة زيب اللو جنشل بخبر دم كريستوس انبر بتأفأ نجر ببرور ويس ورقي كم زيد حنكم تفلتويهم نسو قدم مسرات عالم تمدبه أمود داتا زمن قنا منتاهم تقاهده قبر هواريات معرف إسران حدن كفقدي حس 10 كسع 14 حيالو معلت مسقبرنا أقابوس زسمو نبي خاب يهودا ورده نابانا متيخا قنات باولوس وسيدو أأداون أأقارون بؤو تأسرمو نوانا زغنات زيا أيهودا بيروساليم كم زغيروم أسيروم ناب إيد أحزاب أحليفوم كهبو إيوم يبل منفس قدوس بله إذن السمعنا نحنان اتوم دكتا عدن ناب يروساليم كيدي يبن باولوس لما نايو شعو باولوس أتو متبخيون نلبي اتصبرون انتاي تقبروا لكم أنا مانتسم قويتانا يسوس أبي يروساليم نمومات دأمبر نما أسرت رأيكوا أيكونكم تدالي زلهو إلو ملسلم مسمع مس أبينها فقاد قويتا يخون إلنا هدانا لطاتي ودك قلبت بكني مطال بله بسست دقو يليابات ورقتين طلاس يطبق كفالكم يولي كفتا بأمنت يتمامن دلالو يمات ماتا وانجيل يوحنس مرف 10 كفقد حدا كساب إسران حدن أسعيبو خا يسوس كم زبله اتي نابدن بأباقي بأف دق زي أتو بخالق وغن زحكور نسو سراقن قحيلان كم زخونة بحقي ابلوكم اللخو اتي بأف دق زي أتو قنا نسو قواسا أباقيعيو نعوو تحلاو أف دق يخفتلو اتنا باقيعون دمسو يسمعا نتنا باقيعو خا ببس من سويعو يوفرن نخلن نتنا باقيعو مس أوفرن دما كأكد مئين يخيد زنا باقيعون دمسو سلزلاليا يسعباو
ንጓና ግና ድምፁ ስለዘየለልያ ካብኡ ይገልባ እምበር ኣይስዕባኦን እየን። ኢየሱስ ነዚ ምስላዚ መሰለሎም። ንሳቶም ግና ነቲ ዝተዛረቦም ኣየስተውዓልዎን። ስለዚ እውን ኢየሱስ ከም ብሓድሽ ከም ዝበሎም ብሓቂ ብሓቂ እብለኩም ኣለኹ እቲ ኣፍ ደገ ኣባጊዕ ኣነ እየ። እቶም ቅድመይ ዝመፁ ኩላቶም ሰረቕትን ጓሓልቱን እዮም። እተን ኣባጊዕ ግና ኣይስምዓኦምን እየን። እቲ ኣፍ ደገ ኣነ እየ ብኣይ ዝኣቱ ክድሕን እዩ፣ ክኣቱን ክወፍርን እዩ፣ መጓሰይ እውን ክረክብ እዩ። ሰራቒ ክሰርቕን ክሓርድን ከጥፍእን እንተዘይኮይኑ ኣይመጽእን እዩ። ኣነ ግና ህይወት ምንቲ ክረኽባ ብምልኣት እውን ምንቲ ክረኽባ እየ ዝመጻእኩ። ሕያዋይ ጓሳ ኣነ እየ። እቲ ሕያዋይ ጓሳ ህይወቱ በጃ ኣባጊዑ ኣሕሊፉ ይህብ። እቲ ጓሳ ዘይኮነ በዓል ዓስቢ ግና እተን ኣባጊዕ ዘይጥሪቱ ስለ ዝኾና ተኹላ ክመጽእ እንተረኣየ ነተን ኣባጊዕ ሓዲግዎን ይሃድም። እቲ ተኹላ ድማ ነተን ኣባጊዕ ይዝርፈን ፋሕ እውን የብለን። በዓል ዓስቢ ስለ ዝኾነ ይሃድም፣ ግድተን ኣባጊዕ እውን የብሉን። ሕያዋይ ጓሳ ኣነ እየ። ኣቦ ንዓይ ከም ዝፈልጠኒ ኣነ እውን ንኣቦ ከም ዝፈልጦ ነባጊዐይ እፈልጠን እየ፣ እተን ኣባጊዐይ እውን ይፈልጠኒ እየን። ንህይወተይ ከዓ በጃተን ኣባጊዕ ኣሕልፋ። ካብዚ መጓሰዚ ዘይኮና ካልኦት ኣባጊዕ እውን ኣለዋኒ። ንዓኣተን ድማ ከምፀአኒ ቃለይ እውን ክሰምዓ እየን። ሓደ መጓሰን ሓደ ጓሳን ከዓ ክኾና እየን። ኣነ ንህይወተይ በጃ ኣሕሊፈ ዝህባ መሊሰ እውን ዝወስዳ ስለ ዝኾንኩ ኣቦ የፍቅረኒ እዩ። ባዕደ እየ በጃ ኣሕሊፈ ዝህባ እምበር ካባይ ዝወስዳስ ሓደ እኳ የልቦን። በጃ ከሕልፋ መሊሰ እውን ክወስዳ ስልጣን ኣሎኒ። ነዚ ትእዛዝ እዚ ካብ ኣቦ እየ ዝተቐበልክዎ። ብዛዕባ እዚ ነገር እዚ ድማ ኣብ ማእከል ኣይሁድ ከም ብሓድሽ ምፍልላይ ኮነ። ሽዑ ካብኣቶም ብዙሓት ጋኔን ሒዝዎ እዩ ዝዓብር ዘሎ፣ ስለምንታይ ኢኹም እትሰምዕዎ በሉ። ካልኦት ግና እዚ ጋኔን ናይ ዝሓድሮ ዘረባ ኣይኮነን፣ ጋኔን ዶ ኣዒንቲ ዕውራት ክኸፍት ይከኣሎ እዩ በሉ። ብወልዲ ዝኣምን ናይ ዘላለም ህይወት ኣለዎ። ማነው እንደኔ ማነው እጅግ በብዙ የተማረ በደሉ የተከደነለት ኃጢአቱ ያልተቆጠረ ያልታሰበበት እንደኔ የተረሳለት ነው በምሕረት የተጎበኘ መዝሙር ይዘምር። ወንጌል ዮሐንስ ምዕራፍ 1 ካብ ቁጥሪ 43 ክሳብ መወዳእታ። ንጽባሒቱ ኢየሱስ ናብ ገሊላ ክኸይድ ደለየ። ንፊልጶስ ከዓ ረኸቦ እሞ ሰዓበኒ በሎ። ፊልጶስ ከዓ በዓል ቤተሳይዳ ወዲ ዓዶም ንእንድርያስን ጴጥሮስን እዩ። ፊልጶስ ንናትናኤል ረኸቦ እሞ እቲ ሙሴ ኣብ ሕጊ ነቢያት እውን ብዛዕባኡ ዝፀሓፉ ኢየሱስ ወዲ ዮሴፍ በዓል ናዝሬት ረኺብናዮ በሎ። ናትናኤል ድማ ካብ ናዝሬት ዶ ገለ ሰናይ ክርከብ ይከኣል እዩ በሎ። ፊልጶስ እውን ንዓረአ በሎ። ኢየሱስ ንናትናኤል ናብኡ ክመጽእ ከሎ ምስ ረኣዮ ብዛዕባኡ እነሆ ክፍኣት ዘይብሉ ብሓቂ እስራኤላዊ በለ። ናትናኤል ኣበይ ትፈልጠኒ በሎ። ኢየሱስ ከዓ ፊልጶስ ከይፀዋዓካ ኣብ ትሕቲ ኦም በለስ ከለኻ ርእየካ ኢሉ መለሰሉ። ናትናኤል ድማ መምህር ንስኻ ወዲ ኣምላኽ ኢኻ፣ ንስኻ ንጉስ እስራኤል ኢኻ ኢሉ መለሰሉ። ኢየሱስ ድማ ኣብ ትሕቲ በለስ ርእየካ ስለ ዝበልኩ ዶ ኣሚንካ? ካብዚ ዝዓቢ ነገር ክትርኢ ኢኻ ኢሉ መለሰሉ። ኣስዒቡ ከዓ ካብ ሕጂ ሰማይ ተኸፊቱ መላእኽቲ ኣምላኽ እውን ኣብ ልዕሊ ወዲ ሰብ ክድይቡን ክወርዱን ከም እትርእዩ ብሓቂ ብሓቂ እብለኩም ኣለኹ በሎ። ብወልዲ ዝኣምን ናይ ዘላለም ህይወት ኣለዎ። የተማርኩነኝ የተማርኩኝ አንተ በቅዬ የጸደኩኝ ያልታሰበብኝ ምህረት ያለኝ ባለ ታሪክ እኔ እኮ ነኝ። ምስ መላእኽቲ ከም ዝናበልና ነመስግን ክብሪ ንእግዚአብሔር ኣብ ሰማያት ኣብ ምድሪ እውን ሰላም ኣብ ሰብ እውን ሓጎስ ይኹን ወጎይታ ንኹሉ ትመልኽ እግዚአብሔር ኣቦ ተሓደ በይኑ ወዱ ዝኾነካ ኢየሱስ ክርስቶስን
መንፈስ ቅዱስን ኣብ ልዕሊ ሰማያት ትገዝእ ነመስግነካ ንባረኸካ ነገልግለካ ንሰግደልካ ንእመነልካ ብግሩምነትካ ንዛረበልካ ስለ ትዕቤትካን ልዕልናኻን ነመስግነካ ኣለና ኦ ጎይታናን ኣምላኽናን ገንሸል ኣምላኽ ነቦ ሓደ ወዱ ሓጢአት ዓለም ተርሕቕ ጸሎትና ተቐበል ኦ ኣቢማን ኣቦኻ ተቐሚጥካ ዘለኻ መሓረና ንስኻ ንበይነኻ ቅዱስን ልዕሊ ኩሉን ኢኻ ኩሉ መዓልቲ እባረኸካ ኣለኹ ነቲ ቅዱስ ስምካ እውን ዘለዓለም ዓለም ውድሶ ኦ ኣምላኸይ ኣብ ምድሪ ሕግታትካ ብርሃነይ ስለ ዝኾነ ካብ ለይቲ ኣትሒዛ መንፈሰይ ናባኻ ተንግህ መድሓኒይ ስለ ዝኾንካ ንመገድኻ እኽተሎ ኣለኹ ኦ ጎይታ ኣንጊህካ ንድምፀይ ትሰምዖ ኣንጊሄ ድማ ኣብ ቅድሚኻ እቐውም ንስኻ እውን ትርእየኒ ክብሪ ንእግዚአብሔር አቦን ጎይታ ኢየሱስ ክርስቶስን መንፈስ ቅዱስን አሜን። ኦ ጎይታ ኃጢአትና ሕደገልና ኦ ጎይታ በደልና ይትጸብጽበልና ኦ ጎይታ አበሳና ይቅረበለልና ኦ ጎይታ ንሕሙማት ህዝብኻ በጽሐዮም እሞ ምእንቲ ተቅዱስ ስምካ ኢልካ ፈውሶም ኦ ጎይታ ነቶም ዝሞቱ አቦታትናን አዴታትናን ኣሕዋትናን ኣሓትናን ከዓ ነፍሶም ኣዕርፍ ኦ ካብ ኃጢአት ንጹህ ዝኾንካ ጎይታ መሐረና ኦ ካብ ኃጢአት ንጹህ ዝኾንካ ጎይታ ርድአና ልማኑናኻ ተቐበለልና ክብርን ምስጋናን بفصم معرق قدسنا نعها يقبا امين او غويتا محرنا او غويتا محرنا او غويتا بارخنا امين مهرت يالني على تاريخ نيكونني ቅዱስ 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 እግዚአብሔር غويتا سراويت سماين مدرن بخبرخان بلغسخان ملوآتين او نخلو تملخ እግዚአብሔር አቦ محرنا او غويتا سراويت املاخ حيلتات مساناخون مخنياتو اب غزي شغرنان ጭንቀትናን بزيكاخ ردا يبلنان او املاخ ابانا حدر نبدلنا يقريتان محرتن غبرلنا اتي بدريتنان بزي دريتنان زغبرنايو اتي بفلاصن بزي فلاصن زسرحنايو صورن غهدون زخونه حطياتنا من انتتي قبل علينا السماء قدس مكايلكا او غويتا يقرب لنا او غويتا كم محرت كاد انبر كم تكبرنا ايخون او እግዚአብሔር املاح حيلتات قدم كل اوان زنبركا نزل عالمون هلو زخونكا صحاي بمعالتي كبر صلمات كان عرفت لك سبات زفتركا او نغز العالم نزليت زياب سلام حديركا نابزا من جمرتا معالتي سلازأتخنا نمسكنا كارلنا او نغسنا نغس العالمين برهان قصكا اختن صبرقلنا املاخاوي برهان فلتتكا ونكتبرحلنا نلمناكا دك برهانن دك معالتين كنكون ابقعنا او غويتانا من تزا معالتي زيا بقدسنان نصحنان بسناي معدوخنا حلفا نتيز ترف هيوتناون بزي عنكفات كنفصمو حجزنا مسرهرهن مفكر سبن زخونه حد ودغا ኢየሱስ ክርስቶስን ወሃብ ጸጋ መንፈስ ቅዱስን ክብርን ምስጋናን ውዳሴን አምልኾን ሎምን ኩሉ ሰዓን ዘለዓለም ንዓኻ ይኹን አሜን። ኦን ብርሃን ትልእኮም ዝፍኖ ንፀሓይ ኣብ ልዕሊ ሓጥኣንን ጻድቃንን ተብርቕ ጎይታ ንፀሓይ ኣብ ኩሉ ዓለም ከብርህ ዝገበርካ ልብናን ኣእምሮናን ምስተውዓልና ናብርህ ኣብዛ መዓልቲ እዚኣ ደስ ከነብለካ ዓድለና بقولتنا يسوع كريستوس كاب كل غفوء نجر زبل حلونا كاب كل حتياتن كاب كل تسأل حيلنا لحنانا مسرح روحن مفكر سبن زخون حدا ودخا يسوع كريستوسن وهذه هو منفس قدوسن كبرن مسكانان وداسينا ملخون لو من كل ساعة نزل عالمنا أخايخون آمين أو قويتا محرنا محرت كاونا بزحلنا أو بنفس وكف ساعات جزين أبسماين مدرن بخبرة السجدلكا كريستوس أمون أملاخنا بعد نويح تأجستن بزوح محرتن بسنايات استملأكا رهروهن نتوم أنا إذا قدام يوم حتياتني ذات التمحر نحات بنسحات مريسو بهيوت كنبرنبر موتو زيت دلي ما أنت تيدس بيوم زلو تصفى سمايات كرخبون كلهم نبدحنا تتعدم أو قويتا أبزا ساعات زيان أب كل ساعاتاتن لمن أنا تقبل هيوتنا كان علنا
ትእዛዛትካ ክንገብር ምርሓና መንፈስና ቅድስ ስጋናን ሓሳባትና ናንጽህ ትምኒትና ወንስመር ሕማምና ፈውስ ሓጢያትና ሓደገልና ካብ ኩሉ ክፉእ ሓዘንን ስቅያት ልብን ርዳአና በህልውና ኦም ክንዕቆብ ብቅዱሳን መላእኽትኻ ሓልወና ናብ ውህደት እምነት ከነምርሕ ምእንቲ ናብቲ ዘይምርመርን ዘይውሰንን ፍልጠትካ ክንበጽሕ ዓድለና ንስኻ ንዘለዓለም ብሩኽ ኣምላኽ ኢኻ ኣሜን